Lillahi Rabbil alemin ila yevmiddin ve salatu ve selamu ala seyyidina. وبقي منه قدر نجفته والأشل كالمجنون وأما العاجز عن الوطي لمرض قال في الدم منه العنين فيسوي إله لأن وطه مرجو. Tê kirine yani. Heye ya. Nasıl ha? Ha. Tamam. Merik heye tê ümit kirine. والله من مش تخمين كده اما تقول صباح Ha? يعني امید هيك فتله راسته تمام شيء مو ومن جب ذكره بعد الإله. من İşte son korkalım ve çarmıha ilişkin hake o paşı merki şey bu. Hı. Ne şekil? La yaptulu ilahu ala gari. İlahi atallah. من Teyber son tarihi. يعني ولو قال أو هابجة والله لا وطأتك لا وطأ وطأتك تمام أو هابجة والله لا وطأ لا والله والله لا وطأتك وطأ وطئت يا بي وطئتك يا كسرتين بيجي والله لا وطئ وطئتك 4 أشهر çarmıha ilişkin akım. تمام Meydana da ey bu gerek cedetli çarmıha. Güzel bu. بله He? يعني يعني Üllerine yürüye min nisaim arba'a cuvara çarmıha ye yani karı. تمام Ha. İca bu çarmı. Çarmıha kadiya Hı. meydana da vallahi ica bu la vati'tuki 4 أشهر وهكذا مرارا. Hı. إلى çar. Çara zetin ne bu? Hı. فليس في بمول في الأصل. جرز لتربة اه كما لانتفاء فائدة الإلهي أو جم فائدة إلهي شبه من المطالبة بموجبه بموجبه إلهي شارم ضربة به شارم زيادة بكي كجريك دعوة. اه زمي قامة دعوة لك بله إذ بعد مضي 4 أشهر لا يمكن المطالبة بموجب اليمين الأولى. اه يمين أولى قدية. اه نگاره به وقت جرگی چند ماه گوته دیسه چند ماه بيجيت من مقدور دکی وسانه Hı. Çünkü دیسه چند ماه. بله Yani sadece bu kızlar yine bile ki Melik Kotara gute lillezine yürüne 4 أشهر. Cumara çarmı eyi ev gibi çarmı çarmı. يعني عنس Linhilaliha çünkü yemin avla kadiye. بله ولا بموجب الثانية نكالة تعبك لأنه لأنه لم يمضي مدة المهلة لأنه لم تمضي مدة المهلة ولم ي لم يمضي لم تمضي مدة المهلة من وقت انعقادها في نعم وقت انعقادها الثانية نعم وبعد مضي الأربعة الثانية مم. شاري دجي قد يقال فيه مثل ذلك أو يجلس عنك وهكذا إلى آخر حالته حتى ضوية صندوي شار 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 نايدع. بله والوجه الثاني هو مولي نعم فيما قاله الشيخ بوتي ملك مولية شار مدوية شار ميدي جدوية وصل bu bu şuma لإضرارها إضرار جنك به به ve sondakıya dedi. وجه الثاني daha kuşan فإنه ملك يمتنع به ممتنع به sonda dedi عن وطئها حذرا من الحنث ترتكو ونكار نبه. امم بله عبارة sondين. بله وفائدة الإله على هذا فائدة إليه أنه يأثم به اسم المولي. امم اگر گناهکار به گناهکاریا اكو إليك. بله وعلى الأول القول الأول الذين وتشار ما جرى امم هل يأثم اسم الإله أو لا يأثم؟ أصلا لعدم الإله. اه القول الأول. Ew digot çiqa bê çarme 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 zêdetir nîbe zerara yanî nabe îla. Yek nebe îla gunekar dibe nabe wî şîn bêrik şîn gera dike. Yani. وعلى الأول هل يسمو اسم الإذاء أو لا يسمو أصل gunekar nabe لعدم إلاتنا احتمالا للإمام إمام أحمد. الروضة الراجع كاسمه gunekar dibe çünkü dıraç getirdi. Aynen. ولو قال والله لا وطئتك خمسة أشهر من. بيجمع من. فإذا مضت فوالله لا أو لا وطئتك سنة بالنون من. فإلى آني آه. إلى لكل منهما جهد إلى راحمها من. فلا جنك المطالبة في الشهر الخامس من. بموجب الإله الأول من الفئة والطلاق. من. شهر ما زيدا روش كي دراسو خركا ميرك بلا بكوري كري بسم الله ولا يا يمبردي يا جيتي من. فإن طالبته فيه ما بينجا جنك طلبك شميرك وفاء من. ولا يبجبنا خرج عن وجبه وجبه دفكره شو؟ إيه. دريكي فإن طالبته فيه مم. طلبك جنك دما بنجده وفاء تمام. آمن يعني يقول في حقي بجيبينه مم. خرج عن وجبه وجبه لا يذكر يعني هو طلبتك بك يعني خرج شو درتي؟ خرج فعلي خرج وبانقضاء الشهر الخامس سيدان تدخل المدة إلى إلى اسمه خرج خرج فعلي بتشيم Ne güzel. زياد tekrar bakın. Gol peşi وفلا المطالبة في الشهر الخامس تمام مطالبة بموجب الإله تمام موجب الإله الأولي تمام أو موجب الشيء من الفئة والطلاق تمام فإن طالبته جنك طلبة فيه ما بنجادا مم. وفاء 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 يعني في حقي بجيبي تمام خرج عن موجبه ليش موجبه وي او كي الى يذكر يعني شو خرج ميرك موجود درتي معنى ايش Evet yani bir gavi dibek günahkar yani ilişki gerek. Hmm. Ne من gerek ilişki? من وبانقضاء الشهر الخامس مم. إذا ما بينجا قد يا من تدخل مدة إلى السان ها يعني بين ما بتجار کی سال کی بت مم. مدي إلى ديت كبري فلا جلك رأي المطالبة بعد أربعة أشهر منها يشار مجلس إلى ديا قدية برا طلب من بموجب بموجب إليه كما تقدم وكشاد الرسول ثم من فإن أخرت المطالبة في الإله الأول من طلب نكر حتى مضى الشهر الخامس منه إلى أول فلا تطالبه ب آمن فلا مطالبة طلب نكر فلا مطالبة به آمن فلا مطالب تطالبه جنك طلب نكر به تمام يا فلا مطالبة جنك ربي مم. كما لإنحلاله تبقى أول خدية آه. كذا إذا أخذت المطالبة في الثانية نكر نكر حتى صلاة قدية من حتى مضى سنة صال قدية إيه طلبة بكجي إلى قدية يعني صال قدية من طلبة بكش صناوي ياتي يعني موجب إلهي ربيع من ولو قيد الامتناع من الوطي بمستبعد الحصول في الأربعة الأشهر من. Eger mêrik qeyd bike, îmtînaa ji wextê bi tiştekî ku di çar meha de çênabe. Mesela bê kenuzûlê Îsa. Anê mêrkê Tirkî goya, Wê carim camiya Benî Umeya te li mêj kim, ez Mehdî me, wê Îsa jî were ez peyî min li mêj kim. Aha, bi kenuzûla Îsa. Ew xurûcî Deccalî. Yani qala wallahi la atewke heta yenzile Îsa. Ew yexruce Deccal aleyhi lanet. Bemûlî. Çima? Lizanni teexxuri husulil muqeyyedi bî anit erbaet. Em zane ku çar meha ew ê kêmtir ev ya neyê, ev ya nebe vî tiştî belê. Yani vî zêdetirî çar meha ev çar meha vî çêna. Çar meh û qediya ew ê dîrek çawa bike? Îlah talaba îlahê bike. Ve in zalla husulehu qebla husula Bidî çar meha da husula el-muqeyyedi bî qebla mudî erbaeti eşhurî. Kan qale wekî hewa bêje. Fî wextî xelebetil emtarî Zistanê, payîzê, baran pir tê. Wallahî la atewke heta tecî'el emtar. Ta baran werin fela ey feleyse bi mulîn. Çima? Li zannil mezkûr ve ve aqidun yemîne. Sondekî yanî son eqwa sondê kiriye ku berî baranê bi îlişkî bike ew ya gerek kefaret bi sonda. وكذا لو شك في حصول المقيد به قبل مضي الأربعة. Berî mudiya şibebe. Ew ba'da mudiya la yekunu muliye. Dîsa şike şeke fil asah. Çima? Întîfaî zannî teaxurî anil erbaati eşhurî. Çimkî texmîna ku ji çar meha kêm ew ê texîr bibe ji çar meha zêdetir bibe texmînkî wisa tune. Heta lew teaxere anha ji çar meha texîr kir la tutalîbuhu talebe nake çimkî texmînekî wisa nayê. Çima li întîfaî Tehequqê qasdil idrarî ewelen. A ewel ku zena kûnê heye. Qesda zirara peydekê re tune ye. Ve sanî ê didiya huwe mûlî heycu teexxere el-muqeyyedu bî anil erbaet erbaetil eşhurî. Li gorî qewlê didiya mêrik mûlî ye. Çima? Çimkî muqeyyedû bîhî ku tiştê ku pê qeyd kirin mesela hatina baranê wa çar meh derbas bû û baran nas. Fela jinikê re heye mutalebetuhu li husûlî dararî lîma fî zalîke. Çimkî di vî ayê de wa çar mehê qetiya zerara wê çêbûye were mutalebe. Bes ez biro. Bes. Sabakum.